Em ji bo vê Rûdawê çûn û hatin. Ev hedesa hay çêbûyî. Hadisa sêr bû ya ku li Hewrêrê çêbû berî 15 heyva yekê çêbû û hindek astengî pêşî hatine pêşiya me bi musalihê bes camê re piştî me ziyareta malê kir bi mirovantî, bi insanetî, bi gelekî karekî gelekî xweş bûn camê re dixwîna xwe bihûrtin û hemû tiştî bihûrtin ku hemû xatirê qiyada partî û qiyada Meclisa Wetenî Kurdî Sûriya û ev kadrê partî û Emîdê Sad Eşraf ê Sûriya jî digel me hatibû em çûn me musalihe kir camê re bi hemû tiştê xwe lê bihûrtin ev jî ji sîfatê esasiyê di eşarê balakayetî de ê ku daîmen mutesamih in û ne cara ewliye ji gelek cara jî eşîreta balakayetî alîkariya me kiriye di va mesela de di meselê sulh û musalihê di nav kurdê me yê Rojava û kurdê Kurdistana Başûr de ez gelek memnûnê wan me em ji wan memnûn in û ez memnûnê qiyada partî û Meclisa Wetenî Kurdî me ku alîkar bûn me re her yekî ji rexê xwe em memnûnê çi kesê ayînî ê dîndar û ê ku hatin bi me re Ev vî erkî ya bûn, me karîbûn vê misalihê bine serî û em gelekî ji wan memnûn û bejna xwe ji wa û ji wa birîndarê wa û şehîdê wa re jî ditewênin. Em wekû binemaley کچەکانی کاک عەبدولڕەحمانی بندایزان بڕیارمان دا بە لێخۆشبوون لەو هاوڵاتیەی کە لە ئەنجامی ڕووداوی هاتوچۆکەی 15 یەکی 2024 ڕوویدا لێخۆش بووین و بەخشیمان لە ڕێگای خوا و بەخێرهاتنی ئەو میوانە بێڕێزانە ئەکەین کە لە پارتی دیموکراتی کوردستانی سووریای هیوادارین بە خۆشی و بە ئاشتەوایی تەواو بێ زۆر زۆر بەخێر بێن. ئێمە وەکو خەڵکی مەنتیقەی باڵەکایەتی و بە ناوی بنەماڵەی زیان لێکەوتوان کە دوو کچمان وەفاتیان کرد لەو حادیسەی بە حەقیقەت حادیسەکە حەجمی حادیسەکەی زۆر گەورە بوو بەڵام ئێمە وەکو خەڵکی مەنتیقەی باڵەکایەتی بەردەوام لەگەڵ تەسامح و لەگەڵ لێبوردەی و لەگەڵ بەخشندەیداین داواکارین لە خوای گەورەکەوە کۆچکردوان بە بەهەشتی پانک بەرین شاد بکات بەخێرهاتنی ئەوانەش دەکەین دیارە ئێمە وەکو خەڵکی مەنتیقەی باڵەکایەتی هەر لە کۆنەوە لە ناخماندا هەیە گیانی لێبوردەی و گیانی تەسامح بکەین بەرامبەر بە هەموو خەڵک بەرامبەر بە هەموو قەزیەک کە دێتە پێش. ئەز دکتۆر محمد شەریف ئال تەحلول حوسەینی عەمید سادە الاشرافی سوریا مە. ئەم حادسەکی لڤێ دەرێ شێ بوو قەدا و قەدەر جەم لە هەولێرێ د کەس هاتنە کوشتن یەک بریندار بوو حادسە قەدا و قەدەر بوو. ئەم علمەتی مەکرن گوتن والله حاڵی وەسەرت بێنایە ئەم سووری هاتن ژ بۆ گوام ڤێ سڵحێ پێش دەببن و ئەم ژێ خەلاس ببن. و ئەم هاتنە جەم ڤا جامێرا خویا دکێ جامێرنە گەلەکی باش بوون و گەلەک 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 ئەم گەلکیش وا مەمنونێن ئەم ژ ڤا کەسێگ و هاتی حەموو کەسێگ و موشارەکا ڤێ عەمەلی کری موشارەکا ڤێ سڵحێ کری ئەم وا دەینە سەر سەرێ خوا ئەم ژوار بێژن هەزار ڕەحمەت لێ و باێ وا پارتیا دێموکڕاتی کوردی سووری تەخسیر نەکرد مەجلس الوطنی کوردی تەخسیر نەکرد. مەڵا و مامەڵای ڤادرا المهم جەمیعی ژامێرێ خێرخوازی گو کەتنەم ڤێ مشکلێ دە و حەل کرن ئەم گەلەکیش وا مەمنونن و گەلەک گەلەکیژی ئەم دبێژنە ماڵباتێ مالا وە هەزار جاری ئاڤا و جامێرات خوینا خو بهورتن ژ بۆ خاترێ من و گو ئەم تشتێکی ناخوازن پشتی ئەول گەلەک دخواستن ڤێ تاریێ جامێرا گوتن خەیۆ ئێمە باعتبار ئەف سەید ژ سووری هاتیە حەتا ڤێ درێژ بۆ ڤێ سڵحێ ئەم تخوینا خو بهورتن بەس مەسروفا وانە ان شاء اللە بێژوارە بشین باذن اللە مناخوازن بوەرەقەکێ بخسرن ئەو ژی ماڵباتەکە قەنجە فەقیرە جامێر نە کوردن وەکە مەنە سووری و عراق کوردێ سووری کوردێ عراقی برای هەڤن کەسی غەریب نابوانا دەنینە و ئەز گەلەک ژوە تەما مەمنونم و چ کەسێک و خدمەتە ڤێ سڵحێ کری ئەم گەلەک گەلەک ژوا مەمنونم و سەرێ وەساغ.